ئاچا بىلەن بۆرە. سەپەردىكى يولۇچى يول بويىدا ئاچلىقتىن ئۆلەر ھالەتكە يەتكەن بىر بۆرە ئىتقا يولۇقۇپتۇ دە، ئىچ ئاغرىتىپ ئۆزىگە ئېلىۋالغان يېمەكلىكلەردىن بېرىپتۇ. ئىت قورسىقى تويۇپ ماغدۇرىغا كەلگەندىن كېيىن ئۇنىڭغا تەشەككۈر ئېيتىپ، قاياقلارغىدۇر كېتىپ قاپتۇ. يولۇچىمۇ يولىنى داۋام قىپتۇ. ھېلىقى ئىت ئۇيان-بۇيان قاتراپ يۈرۈپ بىر ئورمانلىققا كېلىپ قاپتۇ دە، بۇ يەردە يەككە يېگانە تىمىسقىلاپ يۈرگەن بىر بۆرىگە يولۇقۇپتۇ. بۆرىنىڭ رەڭگى ۋە تۇرقى، سىياقى بەئەينى ئىتقا ئوخشايدىكەن. «سەنمۇ ئىتمۇ؟» دەپ سوراپتۇ ئىت. «ياق، مەن بۆرە» دەپتۇ بۆرە. «سەن ئىت ئوخشىمامسەن؟» «شۇنداق» دەپتۇ ئىت. «ياخشى» دەپتۇ بۆرە. «ئىككىمىز بەكلا ئوخشىشىپ قالىدىكەنمىز، شۇڭا بىز دوست بولايلى. ھەمكارلىشىپ ئوۋلىساق ئاسانراق ئولجىغا ئېرىشىمىز.» بۇ چاغدا ئىتنىڭ قورساقلىرى يەنە ئېچىپ غودۇرلاپ كەتكەن ئىكەن. بۇ تەكلىپ ئۇنىڭغا بەكلا يېقىپتۇ. شۇنىڭ بىلەن ئۇلار بىللە ئولجا ئىزدەشكە مېڭىپتۇ. بىراق ھېچ نەرسە ئۇچرىماپتۇ. ئۈمىدسىزلىنىپ تۇرۇشقان بىر مەھەلدە يىراق بىر ئادەم قارىسى كۆرۈنۈپتۇ. بۆرە خۇشال بولۇپ، «مانا ئولجا ئۆز ئايىغى بىلەن كېلىۋېتىپتۇ. بىراق ئۇ ئاسانلىقچە بىزگە يەم بولۇشقا رازىلىق بەرمەسلىكى مۇمكىن. شۇڭا ئىككىمىز تەرەپ-تەرەپتىن ئۇنىڭغا ھۇجۇم قىلايلى-دە، ئىشنى تېزرەك پۈتكۈزەيلى» دەپتۇ. ئىت گەرچە شۇ چاغقىچە ئادەم گۆشى يەپ كۆرۈش تۈگۈل، يېيىشنى ئويلاپمۇ باقمىغان بولسىمۇ، لېكىن شۇ تاپتا بۆرىنىڭ گېپىگە كىرمىسە، ئاچ قېلىشنى ئويلاپ ماقۇللۇق بىلدۈرۈپتۇ. شۇنىڭ بىلەن بۆرە ئىتقا ئالدى تەرەپتىن ھۇجۇم قىلىشنى تاپىلاپ، ئۆزى ئاستا-ئاستا ئايلىنىپ، يولۇچىنىڭ كەينى تەرىپىگە ئۆتۈپ كېتىپتۇ. ئىت ئۆمرىدە تۇنجى قېتىم ئادەم ئوۋلاشقا ئاتلىنىپتۇ-دە، ئۇچقاندەك يۈگۈرۈپ كېتىپتۇ. بىراق يېقىنلاشقاندا بولسا بىردىنلا توختاپ قاپتۇ. چۈنكى ئۇ ئوۋلىماقچى بولغان ئولجا دەل ئۆزىگە ئوزۇقلۇق بېرىپ، ئاچلىقتىن ئۆلۈش گىردابىدىن قۇتقۇزۇپ قويغان ھېلىقى يولۇچى ئىكەن. شۇ چاغدا بۆرە يولۇچىنىڭ كەينىدىن چاڭ ساپتۇ. بۆرىنىڭ زەربىسىدىن يولۇچى يىقىلىپ چۈشۈپتۇ. ئۇنىڭ شۇ چاغدا بۆرىدىن قوغدىنىشقا ھېچقانداق قورالى يوق بولۇپ، قۇرۇق قول ئېلىشسا يەم بولماقتىن باشقا ئاقىۋەت كۆرمەيدىغىنى ئېنىقلا ئىكەن. بىراق ھېلىقى يولۇچى شۇنداق خەتەرلىك ھالدا تۇرغىنىدا، بىردىنلا بۆرىگە توۋلاپتۇ. «توختا، ئۇنىڭغا چېقىلما!» بۆرە ھەيرانلىق بىلەن «نېمىشقا؟» دېگەندەك قىلىپ ئىتقا چەكچىيىپتۇ. «ئۇ مېنى بىر قېتىم تويغۇزۇپ، ئاچلىقتىن قۇتقۇزۇۋالغان. ئۇ شۇنداق ياخشىلىق قىلغان تۇرسا، ۋاپاغا جاپا قىلىپ، ئۇنىڭ ھاياتىغا زىيان يەتكۈزسەم بولمايدۇ، ھاماقەت» دەپتۇ بۆرە. «بىز ئۈچۈن ھازىر ئەڭ مۇھىمى پەقەت، مۇھىمى يەنىلا قورساق تويغۇزۇش. ۋاپاغا ۋاپا قىلىمەن دېگەن بىلەن قورسىقىڭ ۋاپادارلىق بىلەن تويامدى؟ مەن ئاسانلا ئېرىشىدىغان ئولجىدىن ۋاز كەچمەيمەن. يەنە كېلىپ ئۇ بىزنىڭ بىر نەچچە كۈن ئوزۇقلىنىشىمىزغا يېتىدۇ. ئىت ئۇنىڭ نومۇسسىزلارچە سۆزىنى ئاڭلاپ، قاتتىق غەزەپلىنىپ، بۆرىگە ئېتىلىپتۇ. بۆرىمۇ نائىلاج يولۇچىنى تاشلاپ، ئىتقا تاشلىنىپتۇ. قاتتىق سوقۇشۇپ كېتىپتۇ. يولۇچىمۇ قاراپ تۇرماپتۇ-دە، بىر تال شاخنى سۇندۇرۇۋېلىپ، بۆرىنى دۇمبالاپتۇ. بۆرە ئاخىرى سالىسىراپ جېنىنى ياقىغا ئېلىپ قېچىشقا مەجبۇر بوپتۇ. يولۇچى بولسا ياخشىلىققا ياخشىلىق ئويلىغان ۋاپادار ئىتنى ھەمراھ قىلىپ، يولنى داۋام قىپتۇ. بۇ ۋەقەدىن مەلۇمكى، تۇرقى، سىياقى ئوخشىغانلارنىڭ نىيىتى ۋە پەزىلىتىمۇ ئوخشاش بولۇشى ناتايىن. ئۇلارنىڭ ئەسلى ئىشى ھەرىكىتىگە قاراپ ياخشى-ياماننى ئايرىغان تۈزۈك. تۈگىدى.